بلوچستان ءَ گیشیں بل دیم دئیگ ءِ معاملہ ءِ سرا آمید گس ءَ بلوچستان ءِ سروزیر ءِ پرنسپل سیکرٹری ءُ چیف سیکرٹری آمید گس ءَ لوٹ کتگاں۔ بلوچستان ہائی کورٹ ءِ جسٹس محمد کامران خان ملا خیل ءُ جسٹس شوکت علی رخشانی ءِ ہوار بینچ ءِ نیمگ ءَ چہ گیشیں بل ءِ درگت ءَ آمید گسی فرمان ءِ سرا عمل درآمد نہ بوگ ءِ سرا برانزشانی درشان کنگ بوتگ۔ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ مرکزی ربلکار ءَ وتی شنگ کتگیں بیان ءَ گوشتگ، بلوچستان ءِ بازیں نودربر وانگ ءِ واستہ اسلام آباد ءَ ہوار پنجاب ءِ ایدگہ جتائیں وانگ ءُ زانگی جاہاں بلوچستان سرکار ءِ ہرچ ءِ سرا وانگ ءَ انت۔ ایشاں ہمک روچ قومی شناخت ءِ بن ءِ سرا بدسلوکی ءِ دیمپانی کنگ کپی۔ بلوچ نودربر قومی شناخت ءِ بن ءِ سرا ہراساں کنگ ءُ آہانی پروفائلنگ کنگ بیت۔ مروچی ہم پنجاب یونیورسٹی ءَ پیش اتکگیں جمعیت ءِ گنڈاں بلوچ نودربرانی سرا ارش کتگ۔ جعفر آباد ءَ وسرکا وتی نشار تپر جتا ءُ ٹپی کتا۔ ٹپی بوتگیں زالبول گوں نگیگی جاوراں سندھ ءَ ریفر کنگ بوتا۔ ویل ڈیرہ اللہ یار ءَ مراد کالونی ءَ پیش اتکا۔ پولیس ءِ ردا ویل لوگی جیڑہ ءِ سبب ءَ پیش اتکا۔ ویل ءَ پد ملزم جستا۔ ہال رسگ ءَ پد پولیس ویل جاہ ءَ سر بوتا۔ زالبولے گوں ٹپی ئیں جاوراں اسپتال ءَ سر کتا۔ طبی کمک دئیگ ءَ پد آ سندھ ءَ ریفر کنگ بوتا۔ مزن وزیر شہباز شریف پنچ روچی سرکاری تر ءُ تاب ءَ نیویارک ءَ سر بوتا۔ مزن وزیر شہباز شریف ءِ ڈل ءِ ہمراہ نیویارک ءَ سر بوتا۔ اے ڈل ءِ تہا دری کارانی وزیر خواجہ آصف، شنگکاری وزیر عطا تارڑ، خالد مقبول صدیقی ءُ ہاسیں کمکار طارق فاطمہ ہوار اَنت۔ مزن وزیر شہباز شریف جتائیں جتائیں ملکانی سروکاں گوں غیر رسمی گند ءُ نند کنت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، غزہ ءِ وڑیں ویلانی گیشگیوار داں محکمیں دیمروی ات نہ کنت۔ اقوام متحدہ فیوچر سمٹ ءَ چہ تران کتگ۔ آئی ءَ گوشتگ، فیوچر پیکٹ رد ءَ چہ مکانی دیمروی ءُ میان استمانی مالیاتی نظام ءَ گہتر کنگ ءِ موہ داں۔ وتی گشتانک ءَ خواجہ آصف ءَ گوشتگ، اے معاہدہ ہما وہد ءَ بدلی آتک کنت، وہدے اے معاہدہ ءَ کتگیں وعدہ پیلو کنگ بہ باں۔ بلوچستان ءَ چہ سیادی داروکیں میان استمانی کراٹا کمبیٹ لیبی شاہ زیب رند کوئٹہ ءَ سر بوگ ءَ گوں جوش ءُ جذبگ ءَ گوں وش اتک کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ میان استمانی کراٹا کمبیٹ لیبی شاہ زیب رند ءَ کوئٹہ ایئرپورٹ ءِ سرا وش اتک۔ کوئٹہ ءِ دمگ غوث آباد ءَ تیرگواری ءَ چہ چکے بیران بوتگ ءُ پت ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ عادل نامیں مردمے کشگ بوتگ، چوشکہ آئی ءِ پت سردار احمد اللہ ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا اے ویل رشتہ ءِ تنازعہ ءِ سبب ءَ پیش اتکگ۔ پولیس ءَ جون ءُ ٹپی نادراہجاہ ءَ سر کتگ اَنت۔ اے ویل ءِ گیشیں کاروائی برجاہ اِنت۔ کوئٹہ ءِ بروری کلی ابراہیم زئی ءِ نزیک ءَ حجام ءِ دکان ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ حجام بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار 55 سالی مجاہد ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ بہاولپور ءَ چہ سیادی داری۔ لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ ہاسیں نشستانی درگت ءَ ءُ تفصیلی فیصلہ ءِ سرا الیکشن کمیشن ءَ یک رندے پدا سپریم کورٹ ءَ رجوع کنگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا ہاسیں نشستانی درگت ءَ تفصیلی فیصلہ ءِ سرا الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ متفرق درخواست دائر کنگ ءِ سرا شور ءُ سلاہ کنگ بوگ ءَ اِنت۔ ایشی ءَ چہ ساری ءَ سپریم کورٹ ءِ 12 جولائی ءِ عبوری فیصلہ ءِ ہلاپ الیکشن کمیشن ءِ گوما مسلم لیگ نون ءُ پی پی ءِ نیمگ ءَ چہ سئے نظریاتی درخواست ساری ءَ چہ سپریم کورٹ ءَ جم کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بانی پی ٹی I ءِ ملٹری ٹرائل ءِ درگت ءَ کیس ءَ ایڈیشنل اٹارنی ءِ بیان ءَ پد درخواست ٹہینتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ بانی پی ٹی I ءِ ممکنہ ملٹری حراست ءُ ٹرائل ءِ دارگ ءِ درخواست گوش داشتگ۔ اے درگت ءَ ایڈیشنل اٹارنی جنرل منصور اقبال دوگل ءُ وزارت دفاع ءِ نمائندہ آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، مزنیں کچ ءَ مہلوک جماعت اسلامی ممبرشپ زرتگ۔ مئے نندانک ءُ زہرشانی ءِ رد وسعت اختیار کنت، سرجمیں ملک ءَ مزنیں کسانیں زہرشانی کنیں۔ پریس کانفرنس ءِ نیام ءَ آئی ءَ گوشتگ، حق دو عوام کو تحریک دومی فیز ءَ داخل بوگ ءَ انت۔ شہرانی سرا نندانک کنیں، دانکہ مہلوک بزاناں کہ جماعت اسلامی اشانی مقدمہ ءَ مڑگ ءَ انت۔ چین ءَ لیب بوتگیں ایشین ہاکی چیمپئن ٹرافی ءَ برانز میڈل ءَ چہ سوبمند بیوکیں پاکستانی ہاکی ٹیم تاحال ڈیلی الاؤنس ءَ چہ زبہر انت۔ بنشون ءِ ردا لیبیگاں ایوکا میچ ءِ نیام ءَ 25 روچ ءِ کیمپ ءِ نیام ءَ ڈیلی الاؤنس رسگ نہ انت۔ چین ءَ 25 روچ ءَ انٹرنیشنل ڈیلی الاؤنس رستہ۔ لیبیانی ڈومیسٹک ڈیلی الاؤنس 3000 کلدار، چوشکہ انٹرنیشنل ڈیلی الاؤنس 35000 کلدار رستہ۔ پاکستان ہاکی ٹیم چین ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ 25 اگست ءَ روانہ بوتگ۔ رودرتکی وسط ءَ کش ءُ چیل ءِ سبب ءَ عالمی منڈی ءَ کام تیل ءِ نیاد ءَ گیشی بوتگ، چوشکہ گیشی ءَ ہوار سرمایہ کاراں سپلائی ءِ فکر ہم لاحق بوتگ۔ کام تیل ءِ سپلائی پیسرا چہ اثرمند انت، پرچا کہ موسمی جاور ءِ ہرابی ءِ سبب ءَ کلیج میکسیکو ءَ تیل ءِ پروڈکشن جزوی وڑا اثرمند انت۔ برینٹ آئل ءِ نیاداں 51 سینٹ ءِ گیشی بوتگ، ایشی ءَ چہ یک بیرل ءِ نیاد 75 ڈالر ءِ سطح ءِ سرا سر بوتگ۔ تبادلہ مارکیٹ ءَ بیپار ءِ بندات ءِ سرا ڈالر ءِ نیاد ءَ کمی بوتگ۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ انٹر بینک ءَ ڈالر 10 پیسہ ارزان بوتگ۔ ایشی ءَ چہ امریکی کرنسی ءِ نیاد 277 کلدار 77 پیسہ ءِ سرا اتکگ۔ چوشکہ دومی نیمگ ءَ اسٹاک مارکیٹ ءَ بیپار مثبت بوتگ۔ اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 615 پوائنٹ ءِ کمی ءَ پد 81235 ءِ سطح ءِ سرا سر بوتگ۔ گوستگیں روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ اولی سیشن ءِ نیما زبردست درستی بوتگ۔ لیفٹیننٹ جنرل عاصم ملک I S I ءِ اولی پی ایچ ڈی ہولڈر شخصیت انت، اے عہدہ ءِ بستار ءَ نندیت۔ جنرل عاصم ملک ءَ national defence university, N D you, ءَ چہ پاک امریکہ سیادی ءِ موضوع ءِ سرا پی ایچ ڈی کتگ کہ دوئیں ملکانی نیام ءَ سیادی ءِ درگت ءَ نمایاں سوچ ءِ عکاسی انت۔ چوشکہ لیفٹیننٹ جنرل عاصم ملک ایشی ءَ پیش بلوچستان ءِ انفنٹری ڈویژن ءُ وزیرستان ءِ انفنٹری بریگیڈ کمانڈ گون بوتگ۔ ایشی ءَ پد chief instructor N D you ءُ instructor command and staff college Quetta ہم تعینات بوتگ۔ بلوچستان ءِ جتائیں دمگاں مروچی موسم ہشک ءُ گرم بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ گیش ءَ گیش درجہ حرارت 37، چوشکہ درستاں گیش درجہ حرارت نوکنڈی 43 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔